ساکنان شهر دوشنبه برای پاس خاطر قربانیان فاجعه شهر کمیرووی روسیه در میدان 800 سالگی مسکو جمع آمدند. Сегодняшнее мероприятие, мы сегодня пришли вот на, значит, площадь нашу, чтобы выразить скорбь погибшим детям в Кемерове, которые пришли просто отдохнуть, просто посмотреть фильм, просто на каникулы попали, значит, в ловушку какую-то. Я вообще до сих пор не могу понять и осознать, почему это произошло, почему невинные дети вообще пострадали. در سوختار مرکزی تجارتی شهر کمیروو کودکان به خاطر دلخوشی آمده جان باختند. Вот что произошло и в России, в Кемерово, но это погибли дети. Маленькие, невидные, беззащитные дети. Мы не можем ничего сделать, мы не можем их вернуть. Мы не можем поехать туда и принести свои соболезнования родителям. Мы можем хоть как-то символично, но все-таки почтить их память. عائله‌های تاجیک اطفال خود را نیز همراه آوردند که نوشتجات کمیروو به اعضای تو شریکم را در دست داشتند. کسانی هم بودند که به خاطر قربانیان اشک می‌ریختند. امروز همه ما در میدان 800 سالگی مسکو جمع آمدیم برای بیان نمودن همدردی خود را با مردم کمیروو که در سوختار نابود شدند و نزدیکان آنها همدردی خود را بیان کردنی هستیم. تشبسکار این تجمع گروهی فعالان شبکه‌های اجتماعی بودند که مردم را به خاطر عرض تسلیت دعوت کردند. زیاده از 150 نفر به دعوت آنها گوش داده عرض حضور کردند. حاضرین پفک‌های سفید را به فضا چون رمز دعای نیک به عنوان شهیدان رها کردند.